ناظرین، السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار بغلانی کے۔ اڄ ساݙے کنے ساݙے سرائیکی وسیب دے قابل احترام بہترین سنگر سئیں پیر بیگ خان، دلشاد پیر بیگ خان ساݙے کولوں تشریف گھن آئن، سخی سرور۔ اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے، پیاری آواز دے مالک ہن۔ انہیں دے نال سرائیکی شاعر سئیں شبیر طاہر تے محمد یاسر خان گرمانی وی تشریف گھن آئن۔ اور پیر بخش دلشاد تساں کوں ٻہوں بہترین سریلی آواز دے وچ ݙوہڑے، قطعے، ماہے، غزل، گیت سݨیسی اور تساں دوست سماعت فرمیسو۔ اوں دے بعد کیمرہ مین دے اتے سنگت کریندے پئے سئیں خالد حسین خالد خان بغلانی، کمال مہربانی انہیں دی۔ ایں ٹائم اساں سنگر پیر بخش دلشاد کنے کجھ نہ کجھ سریلے رنگ سݨسوں، تساں دوست سماعت فرمیسو۔ السلام علیکم۔ تیݙے ہجر تاں مار مکایا ہے، ایویں مکدیں مکدیں مک ڳئی آں۔ جیویں کھوہ دا پاݨی سک ویندے، ایویں سکدیں سکدیں سک ڳئی آں۔ تیں آکھے غیر نہ ݙیکھے، ایویں لکدیں لکدیں لک ڳئی آں۔ یاسر گرمانی پیریں وچ میں جھکدیں جھکدیں جھک ڳئی آں۔ کیا کہنے ہیں استاد؟ میݙیاں منتاں منو، میݙیاں میڑھاں منو۔ من گھن منتاں ترلے ڈھولا میݙیاں، گھن ڄل ڈھولا میں تیݙیاں۔ واہ واہ۔ گھن ڄل میکوں میں تیݙیاں۔ منتاں من گھن ڈھولا ہݨ میݙیاں، گھن ݙیاں، گھن ڄل میکوں میں تیݙیاں۔ واپس ول کیوں نئیں آیا جانیاں، نبھدی نہیں میݙی میں دیوانیاں۔ واپس ول کیوں نئیں آیا جانیاں، نبھدی نہیں میݙی میں دیوانیاں۔ واہ واہ۔ تیݙی میݙی ہکا عمراں، میں وی تیں جیݙی ہاں۔ گھن ڄل میکوں میں تیݙی آں، گھن ڄل میکوں میں تیݙی آں۔ پیار تیݙے وچ زندگی وی لیلام تھئی ہے، نیندر وی میݙی بے آرام تھئی ہے۔ پیار دے وچ زندگی وی بے لام تھئی ہے، نیندر وی میݙی بے آرام تھئی ہے۔ پیار تیݙا بھلدا نہیں، تیݙے نال کھیݙیاں۔ گھن ڄل میکوں میں تیݙی آں، گھن ڄل میکوں میں تیݙی آں۔ تیݙے نال ڈھولا میکوں پیار ہے، رو رو کراں اظہار وے۔ تیݙے نال میکوں ہے پیار وے، رو رو کراں اظہار وے۔ سینگیاں مہݨے ݙیندن میکوں ایجھیاں، گھن ڄل میکوں میں تیݙی آں، گھن ڄل میکوں میں تیݙی آں۔ میݙے اتے کر نہ ڈھولا قاہر وے، میݙا بݨ ڈھولا توں طاہر وے۔ واہ، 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 بہت خوب۔ میݙے اتے کر نہ قاہر وے، میݙا بݨ ڈھولا طاہر وے۔ پیار میکوں بھلدا نہیں، تیݙے نال کھیݙیاں، گھن ڄل میکوں میں تیݙیاں، گھن ڄل میکوں میں تیݙیاں۔ واہ واہ، واہ واہ دوستو، یقیناً چس آ ڳئی ہے۔ ہن سنگر پیر بخش دلشاد سئیں تے ہک ادھ ساکوں ݙوہڑا سݨا ݙیسن۔ چس آ ویسی، سریلی آواز پیش کریندے ٻیٹھے ہن۔ ساݙے نال شعراء کرام وی موجود ہن، لیکن او تھوڑا غزل ماہیا، او وی تساں دوستاں تک ضرور شیئر کریسوں۔ ساکوں ہک ادھ ݙوہڑا سݨا ݙیسو۔ ساݙا پہلا چانس زندگی دا، جݙاں ٹر کے تیں دو آئی ہامی۔ تیں جھݨکاں ݙتیاں ہن میکوں، میں روندی واپس ڳئی ہامی۔ تیکوں ترس نی آیا اڄڑی تے، تیݙی اڄڑی حق ہمسائی ہامی۔ دلشاد کجھ تاں سوچیں ہا، میں رو رو پیریں پئی ہامی۔ واہ، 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 کیا کہنے، زبردست۔ کوئی باغ اناراں دے، کوئی باغ اناراں دے، زندگی رل ڳئی وے، سارے کم ہن یاراں دے۔ زندگی رل ڳئی وے، سارے کم ہن یاراں دے۔ تیں آوݨا ہا توں نہیں آیا، اساں وقت گزارے مر مر کے۔ تیݙی بھال بھلیندے اکھ ترم پئی، ݙینہہ لہہ ڳئے ݙسکیاں بھر بھر کے۔ اڄاں شک ہئی ساݙی الفت تے، ہتھ ݙیندئیں ساکوں ݙر ݙر کے۔ اساں پرنم چچرے تھی ڳئے ہیں، تیکوں جی سئیں جی سئیں کر کر کے۔ ہک واری آ ڈھولا، ہک واری آ ڈھولا، غلطی ݙس میݙی وے، پچھے سنگت مکا ڈھولا۔ غلطی ݙس میݙی وے، پچھے سنگت مکا ڈھولا۔ واہ واہ، واہ واہ۔